وبركاته. اليوم جبت لكم حلقة جديدة. اليوم بعلمكم كيف تمكسون قرية town hall 6. فأنا مرتب الأشياء اللي تطورها كل شيء، فمطور حسب بس المخازن والبركسات ما هي داخلة في دي الأشياء، يعني الأشياء المهمة. البركسات عادي، بس يمديك تفتح ال healer town hall 6 بس، هذا اللي عليك. حتى السبلات ما يهتم بيها ولا تطوير ولا شيء. بس الحين بتشوفون الأشياء المهمة اللي لازم تسويها، يعني لو سويت الأشياء دي تكون قريتك max. بسم الله الرحمن الرحيم. هذا الشيء الأول يقول لك طور المخازن. المخازن أهم شيء، عشان لما تيجي تطور مثلا أي دفاع في القرية، أي مدفع، أي فخ، أي air defense، أي سور، أي شيء ينفع. فتاني شيء تطور ال mortar. ال mortar لما تطور يمديك انه يطلق اكثر، برضو ترتيب حلو. ثالث شيء، ابراج الساحر. ابراج الساحر برضو راح تنفع كثير. 4 ابراج ال archer، 5 ال air defense، 6 المدافع، 7 الفخاخ، و8 ال air sweeper اللي هو اللي يقفز مرة ده يطير بعضهم. واخر شي السور. السور هذا اخر شي انك تتمناه انه تتسوى. بس عشان هذه الاشياء اللي عندك تبي تسويها عشان تمكس قرية town hall 6 فتصير max القرية. خلنا بس كذا نظبط الجو. كان معكم رزق، ما اشوفكم مرة ثانية. يلا مع السلامة.